کجے رمو، کجے رمو، کجے رمو؟ رحمت شتا بینک ءَ زر کشگا، بلے ابا ایری۔ ایری کجے، کجے ایری، کجے ایری؟ اے شما ہر جا کہ من نام دپ کتا۔ ابا گپ چی، رحمت زانا چی کتگ؟ رمک ءِ کرا من 10,000 کلدار بدل زرتگ۔ رمک ءَ درائیں بازار پر کتگ۔ ابا من ترا مدام گوشتہ تو زر ضرورت بی، بس منا بگوش۔ من چی زانت، من چی زانت؟ اے ٹمبک رمبکاں درائیں بازار پر کن۔ اے کاراں کردگاراں۔ تئی چک منا، ترا زر کار بی منا بگو، ترا گوں رحمت چہ کارے؟ شر گڑا وشیں، من روگاناں۔ بیا نند چاہ و آپی ور۔ رمکا من چاہ و آپی نہ کتا کہ من چاہ و آپی بوراں۔ بوشت، بیا ادا۔ ہاں، چی؟ بزو ادا 1000 کلدار، رحمت کئیت تو آما بدئے۔ قربان باتاں وتی چکے، شنک باتاں وتی چکے، منی 10,000 کلدارے وام داتاں۔ بینک بیگاہ بند اَنت۔ اے باریں کجا شتا؟ ابا، اما بڈی بارے سلام بدے۔ وعلیکم السلام۔ رحمت شمی ابا چاہ آپ نہ وارت شت۔ تپتگی پادی پدا شو۔ اوف۔ ای و کوٹے پدا پیک کنگی۔ ابا راست گوشی، بینک بیگاہ بندا، رحمت بارے کجا شتا؟ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ ئے، ڈاڈے، جوڑ ئے، وشے؟ ڈاڈے وشے۔ برابر ئے؟ شکر الحمدللہ، وش و خیر ئے، تو وشے؟ شکر الحمدللہ۔ اللہ وش و خیر بکن۔ ہاں ناکو رحمت، تو اے ٹیم ءَ جلاد ئے، کجا گوں روگا ئے؟ آؤ، منی گونڈو ءَ کمکے زر را داتا، رئی زراں گریں کائیں بینک ءَ۔ ناکو گڑا تو لیٹ ئے۔ ما آؤ کہ منی لوگا کمکے مہمان اتکگا، آ مہمان ءَ چارگ و دار کو، ما لیٹ بوتاں۔ او، نوں من رئی حالے گریں باریں۔ ناکو نوں و بینک بند ایں۔ اناں واجہ، بینک 5 بجہ بند بی، انوں 3 بجے۔ اب بینک 5 ءَ بند بی، بلے انوں بند ایں۔ بینک 5 ءَ بند بی، انوں چتو بند ایں؟ آ وڑا بند نہ ایں، بلے بند ایں۔ آ وڑا کہ بند نہ ایں، گڑا کجا وڑا بند ایں؟ دروازگے پچاں، بلے بند ایں انوں۔ دروازگے کہ بند نہ ہاں، گڑا چتو بند ایں؟ چوں مردم نشتگاں، توکا کاراں، بلے بند ایں۔ اللہ ہوت کنا ہدائے بندہ، نوں کہ دروازگے پچاں، توکا مردم کاراں ہاں، گڑا بند ایں۔ من نزاں چتو بند ایں؟ یا؟ بینک بند نہ ایں، بلے بند ایں۔ پدا ہما گپ۔ بینک کہ بند نہ ایں، چتو بند بو؟ بند کہ نہ ایں، گڑا تو منی سر ءِ ہوش چیا برتا کہ بند ایں؟ بند نہ ایں کیا؟ ناکو، چو من اوشی بینک یک پارگی بند ایں۔ بینک پچیں، بلے بند ایں۔ لا حول ولا قوت۔ ما نزانی نوں چتو بکیں ترا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے، ڈاڈے، وشے؟ شکر الحمدللہ۔ حال کنے، چے مسئلہ شما جاکائے؟ ما جاکائیں کہ ما روگا ہم بینکا۔ منی کمکی زر ما کشنی۔ اشیا منا گاٹ کتا کہ بینک پچیں، بلے بندی، بینک بند نہیں، بلے بندی۔ ما نزانی ای چی گوشی، ما سرپد نبی۔ اناں ناکو تو سمجھگا نئے۔ او۔ بینک 5 ءَ بند بی۔ او۔ بلے 1 بجہ کیش بند بی۔ 1 بجہ ترا کیش نہ رسی۔ ہمے، ما ہمے گپا گوشگ لوٹگاں، تو نہ سمجھے۔ گڑا انچو بگو کہ بینک 3 بجہ کیش بند بی، گرک بی، تو مئے ہوش برتا۔ ناکو چو ما مردمی آں۔ منی چو سرچا کار نہ کتا۔ سرچا کار نہ کتا، نوں منی ہوشا، نوں منی سرچا گار کا۔ نوں ناکو چو بری بری بی۔ اچو بگو من، چو بگو کیش نہ داں، کیش بند ایں۔ 1 بجہ کیش بند بی۔ ہاں، کیش بند، یکا بند بی۔ نہ داں زر، نہ داں۔ من مرے انو۔ انو انا مرو، انو 3 بجے تو 1 بجہ برو پدا۔ ایشی منا ایشی۔ ہمیں چون تو کت نہ کنے، یک بس شریں گڑا من رہی لوگا۔ ہاں۔ نو باندا من چاریں گڑا مالا تے کم کر رہی۔ ہاں، شر باندا 1 بجے پیسر برو۔ ہاں، شر انشاءاللہ۔ شر، شر مچو، شر۔ شر برو۔ برو ابا برو۔ تو شر کار کتن تو منی ہوش و کشے۔ نہ کھاں یہ۔ وشیں وشیں ویڈیو چارگ لوٹے توجیل نظرآباد ءِ یوٹیوب چینل ءِ توکا بچارے، منتوار شمئے۔